ጥዕና መለይ ሰዓት 12 ኮይኑ ማዕድ ዜና ጀሚርሎ ናዝሬት በሪሁ ዓመታዊ ነብሲ ወከፍ ዜጋታት ኢትዮጵያ 1000 ዶላር መብፅሑ ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ምግላፆም ዝዝከር እዩ እዚ መሰረት ዝገበረ መብርህ ዝሃቡና ምሁር ስነ ቁጠባ ዶክተር ካሕሳይ ብርሃነ ኢትዮጵያ ኣብ ዘይተረጋግዐ ሃዋህው ፖለቲካ ኮይና እዚ ክትዕውት ዝኽኣለት ኣብ ዝሓለፈ ዓመታት ሰራሕቶም ስራሕቲ መሰረት ኢሎም ይብርሃ ኣባዲ ተወሳኺ ኣለዎ ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ ዕለተ ሰኒ ኣብ ዘሳለጦ ፍሉይ ኣኸባ መብርህ ዝሃቡ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዶክተር ኣብይ ኣሕመድ ነብሲ ወከፍ ኣታዊ ዜጋታት ኣብ ዝሓለፈ ዓመት 1000 ዶላር መብፅሑ ገሊፆም ከፐር ካፒታ ኢንካም ኣንጻር ሲታይ ከ1000 ዶላር በላይ የኢትዮጵያ ፐር ካፒታ ኢንካም የተመዘገበበት ዓመት ሆኗል። እዚ መሰረት በምግባር ሞያዊ መብርሂ ዝሃቡና ምሁር ስነ ቁጠባ ዶክተር ካሕሳይ ብርሃነ ነብሲ ወከፍ እቶት ዜጋ ማለት ይብሉ ፐር ካፒታ ኢንካም ክንብል ከለና ናይ ሓደ ሃገር ኣብ ሓደ ዓመት ውሽጢ ዝተመረተ ምርቲ ጠቕላላ ምርት እንሆ ከዓ እንግሊዝኛታት ድማ ዝግጅት እንሆ እቲ ዘሎ ጠቕላላ መርሒ ብምክፋል ናይ ነብሲ ወከፍ ኣታዊ ክንደይ ክኾን ብኾነ እንፈልጠሉ ስታንዳርድ ድማ መዐቀን ካፒታል ኢንካም ኢና ዝፍለጥ እቶት ነፍሲ ወከፍ ዜጋ ወይ ፐር ካፒታ ኢንካም እንትበሃል ዜጋታት ሓንቲ ሃገር ምስ ሓፈሻዊ ምህርቲ እታ ሃገር ተሰሊሑ ዝኽፈል መስርሕ እዩ ዝብሉ ዶክተር ካሕሳይ ኣፈፃፅምኡ ድማ ከምዚ ይገልፅዎ ካብዚ ና መጀመርያ ክንሪኦ ከለና ኣብ ሓደ ዓመት ዝተመረተ ምህርቲ ነቲ ዘሎ ጠቕላላ ህዝቢ ኣካልና ንረኽቦ እዩ እዚ ድማ ንዝሓለፉ 30 ዓመታት ኣብዚ ዓዲ ካብ ዝቅጥኛ ዝነበረት ንናወስኸ ዝመጠፍ እዩ እዚ ናይ ኣይኤምኤፍ ወርልድ ባንክ ካልኦት እውን ኣብ ኣፍሪካ ካብቶም ብፍጥነት ዝዓበ ዓዲታት ርቢላ ኢትዮጵያ እናተፈለጠት ሉ ዝመጠፍ እዩ ስለዚ በዚ ናብ ሓደ ፍት ደዩ ዘሎ ካብ ቅድም እውን ኢንቨስት እናተገበረሉ እናተሰርሕሉ ዝመፀ ውፅኢት ናብ ዶ ዘውፅሕና ኣሎ ሕዚ እውን ግን ክንግድን ካም ዝበሃልስ በፅሕናዮ ደ በፅሕናዮን ዝብል ግን ክንባዕልን ከመልካዕ ዝኸውን ከም ሃገራት ኣብ ዶወር ኢንካም ሚድል ኢንካም ኣፐር ኢንካም ተባሂለን ዝምደባሉ መለክዐ ግን ክፍለጥ ክፈለሉ እዚ ውፅኢት ቅድም ክብል ናይ ዝተሰርሑ ውፅኢታት እዩ ዝብሉ ዶክተር ካሕሳይ ኢትዮጵያ ኣብ ዘይተረጋግዐ ፖለቲካዊ ሃዋህው ኮይና እውን እዚ ክትዕውት ዝሓገዛ ንብዙሓት ዓመታት ዝሰርሐቶ ስራሕ እዩ ይብሉ ሓደ ናይ ኢኮኖሚ መሰረቱ ክህልዎ ኣሎ ካብዚ ሕዚ ካብ ከየትን ከምዒል ኢኮኖሚ ዝበፅሕ ዘሎ ብዙሕ ዓመታት ኢትዮጵያ ክትለጠሉ ዝነበረት ብዙሕ ኢንቨስትመንት ብምክንያት ብዙሓት ካፋትን ብዙሓት ኢንቨስተራት ንክፍጠሩ ዝተገበረና ኣብ መንግስቲ እውን ባዕሉ ኣብ ብዙሓት ካፒታል በጀትና ኢንፍራስትራክቸር ኢንቨስት ብዝገበሮ ዝተፈጠረ ሃፍቲ እዩ ንዝሓለፉ 3-4 ዓመታት ኢትዮጵያ ኣብዚ ዓይነት ዕግርግር ዋላ እናሃለ እቲ ክትዓብዮ ኤክስፐክት ዝግበር ዝነበረ ብፎርካስት ገይሩ መንግስቲ ኢትዮጵያ ዝሕዞ ዝነበረ እቲ ቅድም ኢልና እናዓብየሉ ዝነበርና ብ10 ሓደታት እውን ናብ ካሕሲ እናተመለስና ናብ 7 ናብ 6 ነጥ ሓደ ሓዛ ዝሓለፈት ዓመት ተባሂላ ዘና ናብኡታት ኢና ንወረዱ ዘለና ስለዚ ናይ ሓደ ዓዲ ዕቤት ካብ ምንም ክንዓለ ይኽእል መምዓለ ዘለና ናይ ዝሓለፈ ዝነበሩ ኣብ መንግስቲ ሰርሖም ዝነበረ ልምዓታዊ በዓል ሃፍቲ ንዞ ናይ ደገ ኢንቨስተራት ኢትዮጵያ ከም ሓንቲ ምችውቲ ቦታ ብምራ ዝመምፁ ኢንቨስት ዝገብሩ ስለዝነበረ ኢንፍራስትራክቸር እዚ ሰዓል መጠን ምችው እናኮነ ስለዝነበረ ዘለና ሎኬሽን ኣድቫንቴጅ እውን ምስ ብዙሓት ሃገራት ምችው ስለዝኾነ ኢትዮጵያን ገብዚ ን ዕቤት ንክትመዝግ ክንተፈጢሩሉና ዝሓለፈ 3 ዓመት ዋላ ኣብዚ ዕድርግር ኮይና እውን ቅድምና ኢንቨስት ዝገበርናዮ ኣብቲ ዕድርግር ኮይና እውን ኣብ ድሓን ኣብ ትዝድለ ዋላ ዝኾነ ዝበሉ ዕቤት እውን እናቀፀለ ንክፈስግን ገይርዎ እዩና ካብዚ ንላዕለ ግን ክንዓቢ ንክእለሉ ኩነታት ከምዝህሉ ግን ውዱእ እዩ ዶክተር ኣብይ ነብሲ ወከፍ ዓመታዊ እቶት ዜጋታት 1000 ዶላር መብፅሑ ኢትዮጵያ ማእኸላይ እቶት ኣብ ዘለዎን ሃገራት ንክትስራዕ ሓጋዝ እዩ ምባሎም ይዝከር የትግራይ ህዝብ እንደ ማንኛውም የኢትዮጵያ ህዝብ በተደጋጋሚ እንዳልኩት ሰላም ልማት ዴሞክራሲ በኢትዮጵያ ህልውና ውስጥ
حزب تقلعي كمز خونه حزب إيتيبيا بتدرقاقامي كمز والخوو سلام لمعات ديموكراسي عب هلو نا إيتيبيا زحشان عبرا نايمن بارمسل اللوو عبزرع عالت أقامن دخنتن زلو حزبيو خور بيت مخري مبزحتكم كم التفلتوو حزب تقلعي فتاو حقريو حزب تقلعي كلوات إيدا الليو نهزت حساب زقابر أسرحيو من قست فيدرال كساب حزي سرح زلو حزب اللان يليو عسرت حموشتا عسرا زيد ليو الكسبات اللو زي خونس بمليون زقود سر عدلين بعال مسل انك على سلو زيكا عدلن ناينا نسرح زلنا نغطس على قونا زي قد سليو عبقو مزلو حيلي زدت حاز سعباقن بحقن حقن درح زمن لاس كخونيو بايتو فيدرشن زوال سنو السانة ازي استخبره بايتو زوال سنو السانة افلسام اكال ازي ترح زفلسام يخوون بحقن حقن ترح الناس رحنا كن قد سلينا ابزي ابي تيبيا كلو ملك اندحازة كخيليو مفتحي اندار خبه كمزخد تسفاي قبر مسزي تتحيزو توساق مبروه خبونا بستروينا قاشا عديمنا لنا قاشانا حلف بيت احفا ديمقراسيوي بارتي تقراي ايتا قيدينا عم ايتا قيدينا عم كوادحنا متو شما كم تقدمي لنا زرانا يوت مالا بايت وكلت في دار استخايد فولي قبائي قدما المينيستر دكتور أبي أحمد بأبادات بيت مخري نزغار ولم حتوتات مبره هيبو ميمو في الليل ما ببيت مخر في دارشن استمحل على الفوصانة تتححيزو أقباب النتون أتقباب رؤم بزملكات مالت اتزتوها بملسي كم يريئو وبزول الجمهور يعني اللي خمتبع على كور تعليم مستر أبي لهو مبرهي تعمي صبوينيرو كافتم عرق كذا نوع مجمر زيون تاي تناي تبيع نفتي بلد مقمن قد ينيرو وقرارو متعمد سلو لينيرو كافتي لازم تقرأي عمل كيتم لهو مبري تعم صبوي هزوي لخبر هزوي تقرأي خمت خالي تبيعي يوم قبل بلا بأس من قدي أبعي وصعد له بدكو بتم ما يتشح مسوات الخفل اللهم دكو سلطان زي مسلا يوغن بناي وعال دكو لتكون لله هزويو سلازي السوم له وممره اتي غزا دربن تم هزو لتكون لوي لتزي فاليو لرأي لهزو تقرأيون بتعم الأخبار تي اسكاف زي تي بيال تباها لهاجر هزو تقرأي الخفل ومسوات النت بدن بي بوتا لهذا الأخبار بمخانو خمت ديبا بتعمينا تحويسنا تصبق ممره نيري لنا نعم شو متخلي بزعبة سرعات أهدام فيدرالهم بزملكتون سفح زبالة مبرهي بوميم أبت مبرهيهم سرعات فيدراليزم زغتل كما ديمقراسي سرعات أهدام زغتل لما كما جم فلاقي زغل تقر ناي آماتر ويدما جماري بوليتيك كينيا تحساس وايون بر تحاك إيخم ويكونن نزيد ما نابنا استفلا لها قرات علم كما مرأي هي بوميم زيك خميريو زيون يا يعني بزحكي زي بمرحنا تحو واحد زفنا وتحساس وايو دحر لخونا تحساس وايو تناي عالم بوليتيكا هزمنا هزب تقرأي يردون بلو اليوم لبلو لو نالبات ترينا أهداوي خوينهم بزوح ديمقراطي لخون عادة تتلو أهداو بعيد سنة بتفترو جفلا غاي خونت جفلا غاي لبلو تخيد مرزا ان تنايت منقست بهاري ونعملت جابان نوصل نخيل نوع النروي نوصل نخيل نوع الانجليز انجليز موديل ديمقراسية لازي زي أمو أهداو يعني نقرقن جفلا غتي خونن فيدراليزم بعيد سلف تاينا إسران شو مون تن عدد أترأينا معلم فيرا داليزم المحررة جن تن عبي تعدي بإن هندي تاينا سلا لهونا جن يوم يعني نتعلم بصر بصح لحزاي مسلم بر ميتن قال ميت إسران شو مون تن عددات بزنا أهدا وسيستم المحررة يعني سلازي زي ما رحنا تعوات زي اللي مدنا قار مسكات ناي وعلم سلطان من نوع لجورو ولا يبي أهدا ونت ناي جفلة عمل كتير خلنا بزحات ديمقراسي عن هنا هاجرات في العالم من الله خمت عن طريق الجلسة الذي تنهايتهم نايم الدين جار باري إلى إزجلسة. أمود أقدم أي مينيستر دكتور أبي أحمد إثيوبيا سرعة في الرالزم كم تقتلن نزين مد إن خارج نبرة قدول المملة أن تسرح مخانون إبراهيم مو يخون بر حدا حيل تاتجن إثيوبيا هذا وسرعة يتقتل زلا زبل حسابات ينتظر غيمو أبزلهم حساب كتير. من البعض تايو دحرزي إثيوبيان لدحرية الملسم حيل اللي يعني من أنا تون بير بير سبات لحلفوا ثلاث عامات توصل الملكعون تنايو على ممثل إكسرسايز ناجور يوم مسيوم دحرزي الزيل خل في حيل أنت مسيو ليش كم تكشاي ولهم سلزي للنا من مارس تايو تحقق من السنون توصل ناجور ولا تاتن تليو السنة محشنا بنهي زودنسي ناتمعتنا مهين نابلنا نافتحنا في دراليزمنا ناتنا خرنا نغير مبر ندحرز مرسونا قريلاً نجنا هزون نحنا هم بونا نكتات الله سلوس خونا منجستي تبيعون لخطة لله ناي فيدراليزم سرعة سلوس خونا خلاتنا تحاول الناس يخنا دنفعوا إلو نصب وصيت كن مسحية كتحساس بللي
ش مگشان حلف بیت صحفت دموکراسی افراد گرای تقدیر ناب استودیو ترخی و مزهون مبر هزیه ز مسکن. آنو میشه عمیق نیله یه مسکن. ناب زاد صل زین خسگر. بیت مخرب محدار کتما دی سوا شام نای زمان سرح فلا میسرع آخری بوی سالت آلم. عبت آخری وا فتات ما سرح ربع عامت من محدار کتما دی سوا قریب و زات خکاید لو عیل آلم. ات بیت مخرب فلا کتما تات کم بحدش نمو قرب سرالو آوادون زات خکایدیم. بزي كازي استفلا ليش موتات بس بيت مخري كتقدو يزبل تثبيت اللو سرايت مكل خال كابتوم زنبر و 4 ازطات بتوسخي كلتا حدش ازطات كم استطعيشلو افليت اللوم ايتاماجور شوم سرايت مكل خال هاجر ادم محمدن مكتل ايتاماجور شوم جنرال برهانو جولان اب وانا وزعبا غازطاوي مغلط هيو مالو سلومن ابا غاز زواردو بري برهانه كم سقربو سرایت مکل خال فری که محزی کاب زنبر و 4 ازدات سرایت بتوسخی کلیت حدشت ازدات کم زد عشه ایتاماجور شوم سرایت مکل خال جنرال آدم محمد عبزهابو گازیت آوی مجلسی افریت املو به مخوان رم بزحی ازدات سرایت مکل خال شدشت کوین املو نه عدسی در جناچو زوج اندو یسامین معراب ازنو کم به حدش کاب زود دمنایم ازدات حده از سامین معرابیم از سامین معرف به هر دارم گسیب بمقدار سفلالی کافت توهی و سر ازیم. ادخالی حدش از دما ما اخلاق ازیم. از دما ما اخلاق دیسابا ایم. کافت دیسابا سو سنار حلت نایمیشه فنگوب توهی و ز سر ازی خون. زم کل تحدش ازتات. ابزیست تحز عمت نابسرح توافیم. سلامن دحنت نمر رجات. جامم کم زوفیو. جنرال عدم آگان زیبامیم. زوچاچن یه میست آچوگدا جندی. يتستاچو اكبابي ازتاتنا زوهاو ملوخته ككمت استمدولو كبابي قلت يفوم صقمات ناي مقصار عقم كوننو زخلو ودارراتات كنوسخلنا بمالينا كبربعه ازي ناف شدشت ازي نعبهم زلنا ما بقسي مخنيات موداب ازوم حدش ازتات ابزحلف عمت زيت خيالت انتنا سقاتيو زبالو دما مكتل ايتاماجور شومن حلافي ممرحي اوبريشن سراويت مكلخال جنرال برهانو جولايوم شدشت يوم ازتات سراويت توازو بهر بهر سباتن هزبتاتن مسرت بمقبار زي تودوب مخان موني زاربو جنرال برهانو جولا نزي سدست زوج كملا اغريتو بهر بهر سبوج يتمتعطنا زوم شدست زيتات كملا بهراتن بهر سباتن ايتيبيا سمتعطنا مرار حام انتان كهلوام كابي مبزحتوام توتاتيوام كوين قنا اب كلس تدرخا مرار حان خلو تمتتو هايوز تودبايو من قصاص جميرنا لنا اوشتي اوارح كلن ودي مناخن ودينا بدحريو اب حد حد زيتات زبصح زنبره صعنتو سراح تماقيلوم زسرحو زيتات كفتريوم مالتيو ببرك هاجر قدم لوطن دحر لوطن نايب على ما جندان معوات غونصن زي مرقعن مفطر زنقصاصو اكلات ملهم ايتاماجور شوم سرايت مكلخال جنرال ادم محمد تزاري ومالو حزه قنا باب زحا كبابيتات زها غير زحا شطتاوي كونتات مهلاون غليطوميو مكلاكه اهونم واناو قداج هاجرن يا هاجر لو علاوينت مكلاكل سرايت مكلخال قند غبؤو لؤلاونت هاجر محلاون دوب هاجر محلاونيو حزه قنا بزلو چبوت كونتات كللات كاب عامنا نلا على زخونه صقم صتا اغاطمنا لويلن مسرح زحالو حتو انت قرباينا حجا منغستاوي بزخونه منغدي نوافر أبي خلت شحن عسر تحدن عم تمرت كنا قلت شحن عسر تغلتن عم تمرت أبركت زبلو كبابتات بزت عيش نام كوماند بوستينا لأختنا النفس أمنا مزينا زلنا أبي كل البين شانقول قوم استفدت أردت أقام تأتان مهدان دحن النت زيقاتات نمو حسن زكاير زلو زعرتات وطيت يمزو كام زلونيوم زحبرو بلاليت هزبن يميافنو يميقلو بلايتي حورة سبز عفنو زغتلون اللي أخذ اللو من عدوغات شفاتو سراويتنا أنات غضات رومي ركب أبو كلن سقاعت زلوان ورداتات سراويتنا توافيريو نتهم عدوغاتوون أب تحت غزر إناتهم يزركب مكتل إيتاماجور شومن حلافي ممرح أوبريشن جنرال برهانو جولا بقدوم سراويت مكل خال منته اللاو هزبن هاقرن مسواتنا خفلت أقاماتنا مكلالي سرح كمزلو تزاريبو متکل اینجا بان جواب بان هایل بان چه امر نبی متکل انتزین عتو حیلی تزین وسخ
كوماند بوست تزينت عشنيرنا شفاتو النتن كساقسو بزفترو متقعت ترح زأكل اي مغنن عبيه الكيتيو كفتر نيرو سراويت مكل خال لعلواغا خفي ليو سارة سلام حيلي نبهزبي النت حاوسة سراويت دما هزبي نخيل لكم النابلة مودما نسو النت تتقع هيوات حبر السب اتخبابي النمدحان واغا كفي ليو اب كل المحارة بمخنيات بايرس كورونا تقاري ازنا براكيد مهار مستمهار اب شامناين عصر تخلطان كفلتات تمهارو تجميرو اب توم بصرفو بركتات زركو تمهارو دوم عصر شبشات اقمتي تمرتوم كان تجمرو بيرو تمرتي كل المحارة فليتوم بتمساسالي اب كل القامبيلا بمخنيات بايرس كورونا تعات ام زنبر ابيات تمرتي ستوصنو تخافيتوم قلقالوت مهابوم تقاليت اللوم رسام محدار كل القامبيلا ايتو امود اجلو كلهم تمهارونا بتمرتهم نخملسو أكلات حبر السب بحبار نخسرحو تقوي عملهم إذا خمزين تلو زرقحة فيروس كورونا نمكل خال زخ البركي زمالو أشد شميتنا أربعة أبيات تمرتي سرع مراها قبر تمرتي كم زجمرة بيرو تمرتي كل العفار فليتهم حلاف بيرو تمرتي اتخلل أي تحمد سلطان أب وردا ديتش أتو كباليك قدام أي بيت تمرتي بوهايو ترخيبهم تمرتي أب زجمر لقوان كم زقلتو أبكل تشحن عصر ثلاثة عام تمرة تمرة نمجمار تلمية أبستة حزو تشعة مئتين أربعة ثلاثة أبيات تمرتي شدوشة مئتين أربعة أبيات تمرتي قد أر تمرتي كامز جمرة قليتون بسانكي لبدا فيروس كورونا بملا هاقر طواري دوزنا براكيد مهار مستمهار نمجمار أدلاي مدلوات كامز توقنو تاقاليت أم مدلوان زيزازة ما بستفل عليه كوابتا تلوه قلقل أبيات تمرتد ما كايد مهار مستمهار جميرانين نيت أبتس أب ميرون بردا تسفاي جانين تسفاي لميسان لطيقب خرسطوس بسن كله بدا فيروس كورونا عمر لا إثيوبيا كيد ممهر مستمهر نزحل في شو عطوار حتقاري صم صن حزف اللتيو أبزح زوان أدلي نايم كل خال مدلا بموجان كيد ممهر مستمهر كابز جمرة كفالة زهجر من محدار ديدو حد إيو أب تحتت من محدار زركوب تمهرو شام ناين عصر تغلتن كفلي تمر توم إز جمرو انتخن تم تمهرو قدم تمر تم جمرام أب أبيات تمرتي من زك ميكال كم زتقايدا رحقة توم حال يوم إنخ مهرون أب حدا ممهر خفلي كاب إسراق سب سان حموش تن تمهر راح نخمارو خمسة جبران كنتي بام محدار ريدوا أيت أحمد محمد جليس أم كلاسوتشو ندرو زو تماري ممارو بتسايون أبي ممهرك فلتات كم نايك أدم بزحات تمارو زمهر لزي كونس كاب عسراك سبع سان حموشن منابر راح كل يتغير زلو سلازي تمهارو محبرا ورحقات نخلوهم تنقع تغيريو إذا دماء لو من تخفت راح زي كونس ببقوانو نكتاتولو قد عيزغوون حد حد قزي ناب أبيات تمرتي سامويات عنا بملأخ تماع مرأيانا يموسار سرحوون كهليو سلازي بز عينت كتتلن كوزصرن كنقبرينا أبصريتن محبرا ورحقاتوون كمو كوزصر كقبريو بز عينت تمهارو تمرتهم كوزلو كنقبري أما محداد ريدو أزركوبو سب هفتن تكالات منقستن بمتحبار استرخبوناو تمحلو صريت نابيات تمرتي كم استخفافلون حالا في تبيرو تمرت من محداد ريدو ويزرو مولكا محمد قليس أنين إذا خمزيلون كلو من مرح تمرت زوبا من محدار بهيرا سب أوي كيد ممهار مستمهار نمغز آل زخيل أخول مدلاو كم زقبرة أفليت اللو تمهارو بسانك حزرة مصحفتي مصحف زلقاء حلو أسرارحا نفيروس كورونا إذا ساتح بمخانو نزيز أقام نمفتح حتمة مصحفتي كم زي تخايدوون تقليس أيو يخون نبر إزي أخول كم زي كون أيوم حالاف من مرح تمرت زوبا أوي أي تألو مكانت زقلسو بيرو باساد يا ساتما تشو يولتني درجة مصحفت تبيرو كابز حتم مصحفتي خلاي بركة أبيات تمرتي أتو مستوسنو أب كيد حتمة اللو استوسنو مدنواي الرألو مبزحتو مجن أنا ما أخل كازنا دبرو ماركوس أتيوم يوم نحنا وين نور دافليتنا هنا كساب عرب زلو جزء كلهم كباس حيوم لا حسب نايكال أي بركة أبيات تمرت مصحفتي بزملكت مالتيو نايك أدم أي بركة مصحفتي بزملكت جنا زجردة حسرت قان تهلو توسخت مصحفتي كم زدليو فلوتيو نايزة حتمة ناي مدون جاي خونتات تهلو نزد ما مستبيرو تزاري بن علنا إذا كوفيد ناي مكل خال حدا مسرته وجود داش لزخنة تمهرو انتهى اليوم كان محستم أي اللي كحنمو حدا نحدا مبس أحزك قالوا له سارحة نسارح لنا خالو وقند ما كان منيستير تمرتستو حب ممرحلات بمتقبار تقاريس وزنا برخيد ممهر مستمهر نمجمار أدلاي مدلاو كمز وقنا بيت صحفة تمرت ختم عداما أفليتو لبدا فيروس كورونا نمنكاي تمهرو ترحا حقو من خمهرو توسختي سلستم إتن حمسان شمونتن ممهر خفرتات كهنسو خمس تقبرون اتبيرو فليت اللو Thank you.
ኢትዮጵያ ምዘለዋ ምቹው ኩነታት ኣየር ተተሓሒዙ ኣብቲ ዞባ ካብ ዝርከባ ሃገራት ብዝተፈለየ ንምርባሕን ወረን ዕስለን በጣ ማእኸል ብምዃና ጥንኩር ስራሕቲ ቅድመ ምክልኻል ክስራሕ ከም ዝግባእ ሰብ ሙያ ትዘፈራት ተሓሳሲቦም ዕስለን በጣ ብዘፈር ሕርሻ ዝለዓለ ፅዕንቶ ቅድመ ምሕዳሩ ዶብ ሰገር ዝተዋደደ ስራሕ ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ተሓቢሩሎ ኮሰን ብርሃኑ ዘዋደዶ ሰሎሙን ታደሰ ኣቕርቦ እዩ። ዶብ ሰገር ተጓዓዝቲ ዝኾኑ ዕስለን በጣ ንምብራቅ ኣፍሪካ ፅጋዕቲ ውሕስና ምግቢ ካብ ዝኸውን ፀኒሕ ኣሎ። ኣብ ሓደ በረራ ልዕሊ 100 ኪሎ ሜትሮ ብዕስሊ ክጓዓዝ ዝኽእል ኣንበጣ ካብ ሃገራት ምብራቅ ኣፍሪካ ኢትዮጵያ ዘለዋ ኣየር ኩነታት ንምርባሕ ኣንበጣ ምችውትን ተመራፂትን ኮይና ኣላ። የመራብያ ቦታ ፕሬስቴሽን ኤርያ መራብሒ ቦታን ክበልዕ ዝኽእለሉ ኩነታት ኣየርን ስለ ዘሎ ሃገርና ንኣንበጣ ተመራፂት እያ። ኣብ ካልኦት ሃገራት ከም የመን፣ ስዑድ ዓረብ መራብሒ ቦታ እዩ ዘለዎም። ሃገርና ግና ንኽልቲኡ ምችውቲ እያ። ኣባና ይራባሕ፣ ኣባና ይጥንክር፣ ኣባና ይበልዕ። ስለዚ ንምርባሕ ምችው ኩነታት ስለ ዝፍጠረሉ ብሓንሳብ ወራር ዕስለንበጣ ይጋጥመና። ብምዃኑ እውን ጥንቃቐ የድሊ እዩ። ኣብ ሃገርና ካብ 1999 ዓ ም ክሳብ 2012 ዓ ም ኤጀንሲ ማእኸላዊ ስታትስቲክስ ብዝተፀንዐ መፅናዕቲ ኣብ ዘፈር ሕርሻ ፅዕንቶ ኣንበጣ ብዕቤትን ብስፍሓትን እንዳወሰኺ መፂኡ ኣሎ። ከጊዜ ወደ ጊዜ በተለያየ ምክንያት የምናየው ካብ እዋን ናብ እዋን ብዝተፈላለዩ ምክንያት ጥቕዓቱ እናሰፍሐን እናወስኸን ዝመፅ ዘሎ ቅዓት ወራር ኣንበጣ እዩ። እዚ እውን ካብ ኤጀንሲና ዝተረኸበ መረዳእታ ከም ዝሕብሮ ፅዕንቶ ወራር ኣንበጣ እንዳወሰኸ ምምፁ የርኢ። ብጎና ኣብ ሓፂር እዋን ክንደይ ዝኣክል ጉድኣት ኣብፅሑ ዝብል መፅናዕቲ ንምጅማር ኣብ ምድላዊና ንርከብ። ዝምልከቶም ኣካላት እውን ነቲ ዝበፅሐ ጉድኣት ንምንካይ ኣበርቲዖም ክሰርሑ ይግባእ። ምትእኽኻብ መረዳእታ ናይ ባዕሉ ስርዓት ዘለዎ ኮይኑ ወራር ኣንበጣ ግና እዋናውን ግዘ ዘይህብ ብምዃኑ ንሃገርና ንብርክት ዝበሉ ፀገማት ቅድሚ ምቅልዑ ስራሕቲ ምክልኻል እቲ ዕስለ ባዕሉ ዝተዋደደን ዝተፀንዐን ክኸውን ከም ዝግባእ ምሁራን እቲ ዘፈር ይሕብሩ። ኣብ ማታ ነው የሚጨመጠው ይበላው። እቲ ወራር ምሸት እዩ ዝዓርፍ፣ ብበዝሒ እውን ዝበልዕ። ቀትሪ ካብ ምንጻግ ምሸት ዝንጸገሉ ኩነታት ክሳብ ረፋድ ፀሓይ ዝመውቕ እንተዝንጸግ ይምረጽ። ብዛዕባ ባህሪ ኣንበጣ ግቡእ ፍልጠት ክህልወና ኣሎ። ኣብ ሓደ ክልል እንትረአ እቲ ካልእ ክልል ድልው ክኸውን እዩ ዝግባእ። ካብዚ ሓሊፉ ግና እቲ ዕስለ ዓርሱ ብምርባሕ ዓንድ ሑቐ ዝሃገር ዝኾነ ሕርሻ ቅድሚ ምህሳዩ ዓቕሚ ሰብ ሞያ ምህናፅን ምስ ሃገራት እተን ከባቢ ሓቢርካ ምስራሕ ከም ዘድሊ ተሓቢሩ ኣሎ። ብወገን መንግስቲ እውን ዝተዋደደ ስራሕቲ ቅድመ ምድላው ብኣግባቡ ምስራሕ ከም ዘድሊ እቶም ሰብ ሞያ ወሲኾም ሓቢሮም ኣለዉ። ኣብ ኢትዮጵያ ዘላቕቲ ሓዛደኒ ከባቢ ልምዓትን ኣጠቃቅማ ንምርጋጥ ሕብረተሰብ ዘሳትፉ ስራሕቲ እናተወገኑ ምዃኖም ኮሚሽን ለውጢ ኩነታት ኣየርን ደኒ ከባብን ገሊጹ። ኮሚሽነር ፕሮፌሰር ፍቓዱ በየነ ኣብ በጀት ዓመት 2013 ዓ ም ኣፈፃፅማ ስራሕ ቀዳማይ 4 ዓመት ጠሚቶም ኣብ ዝሃብዎ መግለፂ ኣብ ከባብን ደንን ዘፈራ ዝተፈላለዩ ስራሕቲ ምውጋኖም ገሊፆም እዮም። ሕጊ ምኽባር ክትትል ስራሕ ልዕሊ 1800 ዝኾኑ ትካላት ልምዓትን ፕሮጀክታትን ሕግን ስርዓትን ከባቢኦም ኣኽቢሮም ንክሰርሑ ተገይሩ እዩ። ፀገም ኣብ ዘለዎም ፕሮጀክታት እውን መስተኻኸለ ስጉምቲ ከም ዝተወሰደ ገሊፆም እዮም። ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ሃገርና ዝተተኸሉ ፈልስታት ሕብረተሰብ ዘሳተፈ ስራሕቲ ክትትልን ክንክንን ከም ዝተሰርሑ ዝገለፁ እቶም ኮሚሽነር ኣብ ቀጻሊ ዝትከሉ ፈልስታት ስራሕቲ ምድላው እናተወገኑ ምዃኖም ሓቢሮም። ባሳለፍኖ ክረምት ያው ሁላችሁ እንደምታውቁት 5 ቢልዮን ችግኝ የተከለ ሲሆን ኣብ ዝሓለፈ ክረምቲ ኩልኹም ከም ትፈልጥዎ 5 ቢልዮን ፈልስ ዝተተኸለ ኮይኑ ካብ ዝተተኸለ 3.5 ቢልዮን ፈልስታት ደኒ ኣብ 771795 ሄክታር መሬት ተተኺሎም እዮም። ብወፍራ ሓምለዋይ ኣሰር ፈልሲ ዝትከል ኣብ ደኒ መሬት ጥራሕ ኣይኮነን፣ ኣብ ገደና፣ ኣብ ሕርሻ ቦታን ካልኦትን እዩ። ካብቶም ተተኸሉ 3.5 ቢልዮን ፈልስታት እቶም 31 ሚእታዊ ሃገር በቆል እዮም። ነቶም ዝተተኸሉ ፈልስታት ኣድላይ ዘበለ ክንክን እንዳተገበረሎም ይርከብ። ንበጀት ዓመት 2013 ዓ ም ድማ 6 ቢልዮን ፈልሲ ንምትካል ስራሕቲ ተጀሚሮም ኣለዉ። ለብዘበን ካብ ዝትከሉ እቶም 4 ቢልዮን ፈልስታት ደኒ ንምትካል ተተሊሙ ኣሎ። ከም ፀብጻብ ሪፖርተር ናይ ለንቃቸው ሰማው ፅዕንቶታት ኮቪድ-19 ምምፅዋር ዘበረታትዑ ስራሕቲ ምውጋኖምን ኣብ ቀጻሊ ተጠናኺሩ ከም ዝቕፅልን እቶም ኮሚሽነር ገሊፆም ኣለዉ። እነዚህ ፕሮጀክቶችና የልማት ፕሮጀክቶችና ተቋማት እዞም ፕሮጀክትታት ልምዓትን ትካላትን ከባቢ ብዘይጎዳእ ኣግባብ ንክሰርሑ ስራሕቲ ቅፅፅርን ክትትልን ኣጠናኺርና ክንቅፅል ኢና።
ድሕነት ከባቢ ክሕሉ እጃም ዘለዎ ሓድሽ ኣሰራርሓ ንምትእትታው እንዳስራሕና ንርከብ ዘይሕጋዊ ስራሕቲ ንምክልኻል ሕብረተሰብ ዘሳተፈ ስራሕቲ ጠናኺርና ንቕፅል እዩ ዝኸውን ማድ ዜና ምክታል ኣለኹም ናብ ዜና ውፃእ